جون بیور تلا شیطان سر یکی گلو از دامه خیداندنه تشت بوید نینه که خواهید نین لوقا سر 17 خبر یکی ببوین ناوا قلخی دا وقتی گر لامریکای من کاره بویه تلک دجمن مرنه او خاپاندنه لکولین بکم او یک گلک خریستیانا به هفره دده گریدانه هلقیتین وان دده ترباندنه او ترشن ارتا وان داجی هف دده دورخستنه گلی در حقا تلا خیداندنه دانه گلک مرف روی خیده دا روی برینن که ناوا امری خدا ستاندنه نکارن تام ناوا قلخا خدا کار بکن او سقد دبن او چتنایی ناهلن که او پوتنسیالا یعنی قواتا خواه بدنه خباته گلک جارا او جه آلی مروید باورمند دا تینه خیداندنه ده زابورا سر 55 خبر 12 حتانی 14 دا داود لاو جکه که وا دستره اگر نیاره کی که من بچوک دبینه هبویه من دکار بو صبر بکرم اگر یکو من حز نکه هم بری من پس نخواه بده من دکار بو خواه جوی وشارتا لی بله یه برم بری من توی خیرخاز من حوال منی نزیک ما به هفرا شورداری که شیرن دکر او تاوی جواک دچون مالا خوده اوانا او مرون لرخ کی جانا ام روندنن توایی پس ندادن یانجی به تخمین اوه یکو پروپاگاندای دکه ام به وان را حسابون خواه در باز دکن تاوی تشکیل دارین جواکی دبن حوال بندیه دکن بلکی او مرون گلکی نزیکی منه ین به هفرا مزم بویه به هفرا مرمین خواه پاره وکریه یان مروین که به هفرا بن قاطکی دا دمینن او در باز دکن به چقاسی و او پفگری داند نزیکی هفن به آقاسی و تاجانوی خیداندن زیده حسکرن لاپ مزن تو نوا حلقتین وان مروا دا دوینی کی جان تاویت نزیک بویه پارزر وی ورا سرهاتین گلکی به اش او تاجان گلی بکن کی جان وقتش جرهف جه بونا مر او جن دقومن پریس امریکی هر دم انفورماسیونن در حقا کشتن نوا مالبت دا بلا دکه کی جان به دست انتمن مالبتیه گمان بر هاتیه کرنه مالبت گرک ببه جه پارستنه چاره سریه او گیشتنه لکی در امهینی حس کرنه دبن لی او گلک جارا دبه کوکا ایشان میه کور دیروگ دده کفشه وکی شر هره بخون ریتن یه باجار وانیه نه وقتی که برا را دبه مقابلی بره کور مقابلی باف مقابلی کور مجال خیده آقا زفن چقاس پفگری دان ننهری ویه که او خید مزنه یان بچوکه راستی اوه وکی او مرف دکارن تا بدنه خیداندنه کی جان بونا تا گرینگن یعنی فرزن هون دکارن گلک تشتی جوان مروا بوینن هم بری کی جانا تا خواه پیشکش کرن دایا کفشه لی بله جتشتن قومی شون و هون دنهرن که جخواه گلک تشت ایدی چونه بندواری چقاس مزن به کتن جی آقاس مزن ده به خواه حزی نوا جواکا مدا سرویه دکه روژا ایروین مرف گلکی فیصال بونه چمکی دترسن که جه آلی دور و برین خدا نه اشاندنه او یک گرکی مه زندگرتی نهله انجیل گلکی زلال ده بجه که روژن داویه دا مرف ببنه ایگویست یعنی خواه هست تیموتیو ادودا سر سسیا خبر ادودا و یکی ام در حقا مروین به باور دا دبیجن لی بله پاولوس بربری وان مروان نابه کی جان جدره درن او در حقا وان مروا دا دبیجه کی جان هندر دره دا بون گلک مروین دره دا به حرمت بوی او اشاندینه خیدینه او خیدینه لی فهم ناکن کو کتن تلا شیطان
گلو اوا شاشیا میه ایسا گله کی زلال گود وکی وقت که تو لوی دنیای دجی او یک تشت بوین نینه اگر مرو نه خیداندنه او خاپاندنه بوی یکی و تهوایی گلک باورمند زندگرتی دمینن شاش او عجب مای دمینن وقتی که او یک دقیومه ام دفکرن که تن لمه نهقی هاتیه کرنه تاوی وی یکی لهندر مدا کوکا تالایی شیند به او ما بی پارستن دهله جبوی وی یکی ام گرکی حاضر بن که نه خیداندنه چمکی برسوا یعنی جابا ما پیش روژا ما ده قرار کرنه تلا خاپینوک لوقا سری هفدا خبر یکی دا پیوا یعنی خبر به ناو خید ج پیوا یونانی سکاندالون ته پیش دا بوی پیوی او پرچه تله ناو دکرن کی جاناوا او خاپینوک دهات قیمتاندنه بوی یکی جی فکر وی خبری اوه لسر ریا یکی تله داینن پیمانا نو دا گلک جارا در حق وی یکی دا تی نشان داینه که جه آلی دجمن دا تله تی چکرنه خیداندن حاجت اکی شیطانه یعنی جن به کی جانه او مروا بندست که پاولوس و تیموتئوس جوان یعنی جهال هند که دوی خلام خودان جه پفچوین دور به لهمبری همویان نرم به جبو هینکرنه جهاتی و بینفره به دوی او به نرمی شیرتا لیت مقابلی بکه بلکی خوده مجال بدوان که راستی بزانه بن و بین سر حش خواه که جبو تا خازا خواه او هاتنه گرتنه خلاص ببن تیموتئو ددا سر ددا خبر 24 حتانی 26 مروین که به هف را شر دکن یان جل دجیم یعنی مقابلی هف دسکنن دکونه تله و آنه گوری خواستن شیطان تبنه دیل تشته هری ترساندن جی اوه که او مرو هاج خواه تننه وکی او دیل کتنه مینانی کره جریا خواه درکتی وقتا که او تشت بین سری وان اوی وی چاخی حالی خواه فهم بکن او تخمین نکن که جوانا daha گلک آوا تل درد که نه که آوا پاکش وقتی که مروک هاتیه خاپاندنه او دفکره که او راسته نن هریویه که او شاشه فرقی تنه که او سنار چه جوراییه همو مروین خاپیایی مرو دکاره پاره وی لسر دو کومن هملی بکه یا یکی هم بری کی جانا نهقی هاتیه کرنه او یا دا مروین که دفکرن که هم بری وان نهقی هاتیه کرنه مروین کما دا بدل باور دکن که نهقی لوان هاتیه کرنه اوانا جارنا جه انفورماسیونن نراست اصا دفکرن یان جی انفورماسیا راستن لی هاتن نه ناف هف خستنه چاوا جی هبه مروین وی جورایی هاتن نه اشاندنه لی فهمداریا وان جی ناوا تاریه دانه او تنه به تخمین دفکرن به حساب هلدانا خبردانن جدر روشا دل راست ریک دجمن اصا هیه به کی جان دجمن مرف ناوا حال خایده دا خایده که او خایده ود شیره او یکی به کباری ود شیره کباری و نهله که تو حال خواه راست خواه مکر بی جاره که از جن و میره که که دره دا قلق دکرن ایشیام مره و دگوت ام باور ناکن که وانا هم بریته اصا کریه تو نه ایشیایی من جابا واند دا نا هموتشت باشه از نه خیدیمه من زانبو که خید شاشیه جبوی وی یکی جی من او یک انکار دکر لی براستی از خیدی بوم کباریه روشا دل من یا راست پیچا بو و شارت بو کباری تجه راستی دور خواهی دکه دیتانوکن و ناو هف دخه دما که تو دفکری که هر تشت باشه تی تجارا نی گوهارتنه کباری دلت حشت دکه او فهمداریات رشت دکه او تجه گوهارتنا دل
باش دا خواه دکه تیموتیو دودا سر دودا خبر 24 حتانی 26 وکی دن او تا مجبور دکه که تو خواه چاوا قربان ببینی تو واد فکری هنداوا من خرابی هاتیه کرنه در حقا من دا شاش دفکرن نوا وی یکی دا حق من هیه که از اصابکم تو دفکری که تو حقی و تو وی نابخشینی نن هری وی یکی که روشا دلی ته یا راست جته هاتیه وشارتنه لجه خواده او وشارتی نینه اگر هم بری ته شاشی جی هاتیه کرنه او یک ایزن نادته که تو ببی دیل خیده وقتی کل سر شاشی زده دبه او ایدی وک راستی نینه چاره ایسا پیمانا نو دا بربری دیرا لاودیکیای دبه دا دسپیکی دا دبیجه که او چا خواه آقا زنگین دولمند دبینه او حوجی تتشتی نینه لپاشه روشا دلیوان اشکره دکه فقیر کسیب کور تعزی پیغام یوحنا سر سیا خبر 14 حتانی 20 او به شاشتی دفکرن که اگر او به فینانسی قواتن اصای او به روحانی جی قواتن که باریه ایزن ند دا وان که او حال خوی راست ببینن روژا ایروین گل کس و روشه دانن وک او میر و جنه که از جه خیدی بوم من خواه قانی کربو که از نخیدیمه ایسا شور دا لاودیکیان که او چاوا دکارن جناوا خاپاندن درکهون زیر خودان بکرن و روشا دل خواه ببینن زیر خودان بکره بونا خلاص بونا ج خاپاندن شیرتا ایسا اف بو جمن زیر کناوا آگردا هاتیه جرباندن بکره پیغام یوحنا سر سیا خبر 18 زیر هاتیه صافی کرنه نرمه او حسات تواندنه نوا ویدا زنگ او تشت ماین تننه بوی یکی جی وقتی که زیر تاوی حسن ماین صفر نیکل و ین ماین دبه او گران دبه ناتوه او زو زنگ دگره و تبلی هفونه را آمجان ته گوتن نوا زیر دا چقاز گلک حسن زده دبه او با آقا سیوا گرانه او وکی ماین ام دکارن هم بری هف کرنه در باز بکن دل پاقش مینانی زیر پاقشه او نرم او نازکه او حساد تاوه ایبرانیا سر سیا خبر 13 اثبات دکه وکی روی خاپاندنا گناه دا دل برک دبه اگر ام پرسن خید صافی ناکن دل کسری هرس او خید و هز زده فکین گناه زده بکن او حموتشت دل ما برک دکه چاوا حسنین ماین زیر حشک دکن او حشک بون نرمایا دل ما کم دکه او نازکایی انداد به وی جورایی ام کاره بونا گدار کرنا دنگی خودان انداد کن کاره بونا میه راستی دیتن تعرید به او یک جی حاله کی کاردار بونا خاپاندن پیش داتینه گاوا اولن یا بونا پاقش کرنا زیر اوه وقتی که زیر ورگهزی توزه دکن او فلیوس نوا وی دخن باشه جی وی بن درجا گرمایا بلند دا دحالینن قنیات فلیوس تشتین قرش دکشینه نوا خواه اوانا بلند دکه باشقه دکه زیر کی جان daha گرانه بندا دمینه تشتین قرش یان جی تشتت نه لازم دور دکهون و نوا انجام وی یکی دا تن حسنه پاقش دمینه نها ام ببینن که خدان چه دبیجه آوام من تو پاقش کری و نکو بجوره زیف لمن تا نوا حلاندنا تنگاسی دا جرباند ایشایا سر 48 خبر daha جارک ماین هم بوی یکی گلک شانه هر چقاس نها دوی که هون جبو دمکی کرد بجرباندنن جوره خمگین ببنجی او تین دا که هجابونا باوریا و کش ببه و چاخی که ایسا مسیح خویا ببه اوش جوارا ببه پست رومد او سر بلندی بسر که زیر تنه دبه او دچه دیسا
د ایگر داته حلاندنه و باوریا وج زر هجاتره. نما پتروس یکی سر یکی خبر ششا خواده مرف به تنگاسیا جرباندن و دردا صافی دکه. آگری کی جانا تشتن پاقش جده دکه. مثلا نه باخشاندن پفچوی نه هرسه تعلایه چونه باریه و تشتن ماین و جیین مدا خیست خوددان چه دبه. جیکو آگری جرباندن و تنگاسیا تنه گنه آقاس خواه ودشیره. دم آچخ و گل ودای دا یک خراب جی دکاره چاو مره کی نازک و دست فره بکفشه. دمکی ده جیانا مدا از ناوا جرباندنن اصارا درباز دبوم کی جان من پیش دا ندیت بون. از هم بری مره و نزیکی خواه گلکی سرد ببوم. هوال هوگر و مالبتا من جه من دور دکهدن. به دنگه کی آواز من گازی خودان کرد. او هرسا من جه کی داریته. بری تشته کی اصا ناوا من دا تنه بو. خواده برسف یعنی جاب دامن. لاوی من وقتی که زیر ناوا آگر دا دحالینن تشتین نپاقش درد کهونه حوله. باش خودان پرسک دامن. کی جانی امری من دا گهارتنه. بری که زیر باویجن ناوا ایگر تو دکاری ناوا زیر دا وان تشتین نپاقش ببینی. ناخیر من برسف دا. خودان من را گود لی او یک ناده کبشه وکی او تشتین قریش لور تننه. وقتی که آگری جرباندنه دربه دگینه ته او قریش درد کهونه حوله. راسته او خواه نشانه ته ناکن لی بله از هر دم وانا دبینم. بناوی یکی جی لپیشیات ته پجارتن هیه کی جانه پیش روژات ته قرار بکه. نهاد تو دکاری هرسکتی بمینی. دکاری جنا خواه هوالن خواه پیشنگین دیرا خواه او هوال خواه که تو پیرا دخبتی گنه کار بکی. یان جی تو دکاری اوی پارا گنه نلازم ببینی چاوا که او هیه او باخشاندن بستینی. وی چاخی ازی هسکا خواه هلدم او وان تشتت نپاقش جیانا تا دورخم. روشا خواه راست ببینه. ایسا گود که کلیته که آزابونا جه خاپاندن راست دیتنا حاله. گلک جارا وقتی که ام دخیدن ام خواه چاو قربانی دبینن او اوین که ما ایشاندنه ام وانا ستوجدار دکن. وقتی که تعلایی نه باخشاندن هرس او حفصودی پیش داتین او خواه حق دردخن. جارنا ام لسر وانجی هرس دکهون. کی جان در حق وان مروا دا بیرتینن ید کو ام خیداندنه. جبوی وی یکی جی ایسا دا پیمان یوحنا واهی سر سسیا خبر حجدا دا شیرت دده. درمان داینه لسر چاوی خواه که تو ببینی. لی تو چه ببینی؟ روشاته راست او ریا تکتنه بکی جان ام دکارن بجادینن. چاو کو ایسا گود تی وی چاخی توبه بکی. وقتی که تو ترکا گناه کارکرنا ید ماین بدی ام کورن اگر ام مروین ماین گناه کار دکن او تابیا خواه ده پارزن ام ده جادینن جچاوی برای خواه زلکی بچوک درخن لی ام نان هرن که چاوی مدا قرشکه کی میزن هیه. تنی اشکره کرنا راستی آزاید دمه. وقتی که روح پیروز گناه موی جورایی نشانی مده ده وکی ام خواه گناه جده بوی دوینن او گناه کاری ناینه. دعای من اوه وکی به خواندنا وکته به گوتنا خوده فهمداریات رونایی بکه. بونا که تو حال خواهی راست ببینی او جهر خیده که خلاص بی. بونا کی جانه تا جی دایه ایزن نده که کباری تا جد دیتنا حال راست او توبه کرنه باش دا بگره.